شکرگزاری سرود خنن رهبری ری سرود مزمور. ای تمام مردم که زمین روی سید، خدا را خوشحالی فریاد بکشید. اونا پرشکون نام سرودم را ستایش بکنید و اونا بزرگی واگویا بکنید. خدایا بگید تی کاران آدم چی غاغه کنه، تی قدرت تی دشمنان جپا توده. تمام زمین آدمان تر پرستش کنده، تر ستایش کنده و تی نام را سرود خنده. باید خدا کاران فندیرید، بدونید چی عجایب غرایب کاران آدمانی را بکده. اون دریای خشک کده و امی پیل بابایان خوشن پامر جعون میان دورستد. اشان خدا اکار وسی خوشحالیان بکدد. خداوند ابدر قدرت امر حکومت کنه و همتا قومان کردکار خودشوم امر دینه. پس ای سرکش مردم اونی زد وین ریزید. ای قومن امی خدای ستایش بکنید. برید شمی ستایش آواز بشنوسته ببه. اون خطر امی زندگی سرده و ولنی امی پایان لغزش بخورد. ای خدا تو امر امتحان بکدی. ایتا نغره منستن که آتش کوره میان نهده که پاکه به امر پاکه کدی. امر دام درون گرفتار کدی و امی کل سر سنگینی بار بنهی. امی دشمنان امی سر باش چکودی و وشتی آب و آتش جده وریم، ولی آخر پسی امر ایتا جا بوردی که اونی درون نعمت فراوان نه. سوجنه قربانیان تی خانه را ورم که می نظر بجا بورم. حتی او وقتی زحمت درون دوبم نظر بکدم و حسا اونا بجا ورم. گوسپند قربانی کنم و منده و بوس تقدیم کنم و اوشن مذبح سر سوجنم که اوشن خورنبو تیور شواله بکشه. ای همتن که خدا ترسیسیدی، باید و بیشتوید که شمره بگم که خداوند میره چی بکده. اجگره بزیم و جه اون بخستم و اون ستایش بکدم. اگه گناه می دیل درون بدشته بیم، خداوند می دعای نیشنوستی، ولی اون می دعای محل بنه و اون اجابت بکده. شکر او خدایی که می دعای بی جواب ننه و مره جخو محبت بی نصیب ننه.